کسی کو به گشتین نبرد آورد سری مهتر زیر گرد آورد. فردوسی. تولید کودک خردسال در عائله شادی آورد. پسر به دنیا آمد. خدومی پسر چراغ خاندان را فروزانتر نمود. اما این خوشبختی دیر دوام نکرد. از بین 2 ماه گذشت و رشته تقدیر معین خردسال را از پدر دور کرد. شاهستون خاندان شکست و مادر روزگار سنگین را به دوش گرفت. اما در قلب کوچکی فرزند مادر دلیری و جسارت را میدید و او را به زندگی دلگرم میکرد و همین طریق تربیه فرزند تحت وسایط تقا گذشت. موین جان اصلا در خردی با ورزش بسیار مشغول بود. بسیار شوق خواهد بود. از خردی با ورزش همراه تقای اکهاش یک جگه ورزش میره با گوشتینی طرز سمبوی اول سمبوی جسمانی در اصلا و بعد با سمبوی محاربی گذاشت. چون موین در خانواده تقا به بوی می رسید پیوسته از هنر تقای پهلوانش می آموخت. آن وقتا هم اعظم و هم احتم دائما بهر شرکت در مسابقه های بین المللی به خارج کشور سفر می کردند. در دل موین خردسال شعله ورزش فروزان بود و آرزوی آن را داشت تا هنر آنها را دوام دهد. وقتی که خردسال بود ما رو با همراه برادران فقط برای تمرین می‌آوردیم. اما خودم تمرین میکردیم، با مسابقه رفته اشتراک میکردیم و موین جان رو ما در این نمود ورزش هوسمند کردیم و دیدیم که مهنت او، هوس او به این نمود ورزش روز تا روز زیادتر میشد. موین جان خردسال با امید آرزو و شوق و رغبت به اندازه از خانه به جانب تالار ورزشی شتاب میکرد. بارش برف و باران برای او مانع نمیگردید. موین جان من ای کودکی شوق ذوق بسیار داشت. همین مشق با گوشتین در تربیه اکهاش، در تربیه بابا و بیبی کلان شد. من همه وقت موین جان تاکید میکردم موین جان ساق سلامت رو گوشتی کن مشق تکنی ساق سلامت گشته بیا. حتی مادر بارها او را از تالار ورزش بیرون میکرد، اما این هم سبب ترک موین جان از ورزش نمیشد. من با او همچه پدر بودم. سن 2 ماهگی موین جان رو با تربیه خودم گرفته بودم و بسیار تربیه خوب دادم. با مکتب در مکتب او بچه یعنی بسیار درس ها رو خوب میخوند. این مادر از آن بخبر است که مس از همین تالار خیلی هم خردکک موین خردسال که امروز خیلی بازی میکند شوق و رغبت گوشتین الکی در دل این کودک لانه کرده است. این کودک میخواهد هرچی بیشتر وقتی خویش را مس در چنین تالار گذراند. عجب دوران است، دوران طفلی، و کس باور نمیآید که مس همین کودک خردسال از همین تالار خردکک فردا بزرگ میشود و پرچم بردار کشور میگردد. از میان روزها میگذشت و تا رفت مهر موین خردسال به ورزش زیاد میشد و خصوص او میان ورزش ها بیشتر به گوشتین توجه داشت. این شعله در قلب موین فروزان بود و هرچی بیشتر دامنش را به میدان کشانه میکرد. بالاخره بازی های پهلوانی این نورسی زیرک را به میدان دلاوری شامل کرد. دوران صاحب استقلالی کشور پول گردید که موین خردسال را با ورزش پیوست. مس در سن 5 سالگی نخستین مدال را
моини хурдсол ба даст овард. он медале ки ҳам тағо ва ҳам хонавода орзу доштанд. бале анамун медале ки ҳамеша тағояш аз мусобиқоти байналмилалӣ ба даст меоварданд. ин ҳам бошад медали тилло ва бо чунин усули зебо. шодию тараби муинҷон медонед барои чи аст? барои он аст ки ӯ нахустин медали тилло ба даст овард. ин медалро оё медонед барои ки тақдим мекунад? бале, анамун модари меҳрбон, анамун модари мушфиқе ки айни ҳол ин муини хурдсолро дар хона интизор аст. муин бо як шавқу рағбат тозон ба хона ба назди модар меравад ва албатта ин медалро ба модар тақдим хоҳад кард. маълумоти пурра. моин ғафуров соли таваллуд 1996, санаи таваллуд 17 май, намуди варзиш самбои муҳорибавӣ, ғолиби чанд каратаи мусобиқаҳои Тоҷикистон, баррандаи ҷоми ҷаҳон оид ба самбои муҳорибавӣ, баррандаи медали тиллои мусобиқаи байналмилалӣ оид ба греплинг, ғолиби чанд каратаи мусобиқаи байналмилалӣ оид ба муҳорибаҳои омехта, муҳим аз ҳама чемпиони ҷаҳон оид ба самбои муҳорибавӣ, Москва соли 2013, муррабби Аҳкам Хокиров, донишҷӯи донишкадаи тарбияи ҷисмонӣ ба номи ҷаҳон паҳлавон Саидмумин Раҳимов. нахустин пирӯзии хешро берун аз кишвар Моин Ғафуров аз шаҳри Сочи, Федератсияи Россия истиқбол кард. чун Моин бо тайёрии ҳамаҷониба ба мусобиқаи мазкур сафар баргардид, миёни рақибон ҳарифи нав буд. ҳатто гумон надоштанд ки аз миёни ин таҷрибадорони рақиб ин фарзанди тоҷик медал гирад. аммо зӯрубозуи рустамонаи Моин рақибонро ба таслим шудан рӯйбарӯ кард. ин ҷоми ҷаҳон буд ва дар вазни хеш Моин ҳамто надошт. дар намуди самбои муҳорибавӣ баррандаи ҷом гашт ва ба гарданаш медали тилло овехтанд. оғози соли 2013. агар дастовардҳои Моинро дар соли 2013 шуморем, дар асл ин сол пур аз музаффарият ва пирӯзӣ барои ӯ мебошад. мо метавонем ба тартиб аз хазинаи лигаи самбои муҳорибавӣ дастоварди Моин Ғафуров дастпарвари ин лигаро бо беҳтарин наворҳо манзури шумо намоем. ин наворҳо аз тамрини варзишгарони тоҷик дар шаҳри Сочи, Россия наворбардорӣ шуданд. лаби баҳри сиёҳ ҳайати варзишгарони тоҷикро ба ин макони зебо ҷамъ овард. миёни онҳо Моин низ аз мавҷҳои дилошуби баҳр ҳаловат бурда бадани хешро обу тоб медиҳад. охир чанд пас ӯро рақобатҳои ҷадид интизор аст. ин навбат барои Моин лозим омад то ҳунарашро дар ду риштаи варзиш намоиш диҳад, ҳам самбои муҳорибавӣ ва ҳам греплинг. Моин ба хотири хурдсолиаш байни рақибони навҷавон баромад кард. ҳарчанд аз рӯи сину сол ва қадду қомат рақибон тафовут доштанд, аммо дили қавии Моин ӯро ба қулаи зафар мерасонид. сафари навбатии Моин дар соли 2013 ҷориби қазон буд. челни Федератсияи Россия
این نوبت ورزشکاران را در نمود سامبوی محاربوی با آغوش گرفت. موین غفورов در این مسابقه چون پیشتر همتا نداشت. رقیبان الکی از هنری این جوان تاجیک واقف بودند و همیشه او را در فهرست در وزنهای خویش می‌جستند. موین غفورov در اینجا هم در رشته سامبوی محاربوی و هم محاربه‌های آمیخته ظفر یافت. و خصوص رقابت او در نمود محاربه‌های آمیخته همتا نداشت. انا لحظه توجه نمایید به آن رقابت. رقیب روسیایی از این قناعت نکرده دوباره موین را بهر واخوری به ماگنیتگورسک دعوت میکند. Gafurov Moin, Tadjikistan. Five, the steel heart. Красный круговый ринга вызывается Moin Gafurov, Таджикистан, город Душанбе. Из Таджикистана. Он приехал к нам из города Душанбе. 18 лет бойцу. Его вес 63 килограмма, рост 170 сантиметров. Он обладатель Кубка мира по боевому самбо Сочи 2012. Победитель Кубка СНГ по джиу-джитсу, город Москва 2013. Профессиональный рекорд. 3 боя, 2 победы и всего лишь одно поражение. Моин Gafurov. آخر موین انا همان پهلوان است که این نوبت نیز دلیری خیش را اثبات میکند و در اصل چنین هم شد. رقیب از شدت ضربه های موین طاقت نآورد و داور مرکزی میدان مجبور شد تا رقابت را به منفعت موین باز دارد. Также, и вы видите, президент Федерации России, собственно, Александр, поздравляет участников и победителей этого боя. Браво, браво, ребята! اروپا، ایتالیا، هواپیما این نوبت موین را به دوری‌های دور میبرد. او را کلاً دیگر رقیبان انتظار است. رقیبان اروپایی میان آنها یک روسیایی میباشد و از هنری این ورزشکار تاجیک آگاه است. دیگران بخبر از آنند که موین قادر است تا دوباره و 3 باره و تکرارا دلخواه در روبروی رقیب هنر زیبایش را نشان دهد. همسالان و حتی از خود بزرگسالان رقیب از پرتافت‌های موین در حیرت افتاده مغلوب می شدند. رقیب از اسپانیا، ایتالیا، روسیه و حتی انگلیا. В красной форме Шаповал Дмитрий, Украина, мастер спорта. В синей форме Gafurov Moin, Таджикистан, кандидат в мастера спорта. چمپیونات جهان مسکو سال 2013. اینابت ما به طور مشخص می توانیم پرچه ها را از رقابت موین که مستقیما از مکان چمپیونات شرط شدند پیشکش نماییم. اصول خیلی زیبا است و پای را استفاده برد. در اینجا اگر تواند که همین اصول را استفاده برد، بله، موین غفورov یک حالت زیبا و یک خیلی جالب بود. احسن چنین است هنر و استعداد ورزشکاران جمهوری تاجیکستان. В этом поединке досрочную победу болевым приемом за 55 секунд одержал Gafurov Moin. Представляю участников. В красной форме Gafurov Moin, Таджикистан. В синей форме Салимханов Салман,
داور مرکزی حساب میکند با حساب 5 و 10 اگر از عهده. یک حالت خیلی خوب است برای مغفور، یک قدم است برای موین تا اینکه تواند پیروزی را به دست آورد. دوستان عزیز، چمپیونات جهان وزن 62 کیلو. Последние оценки победу одержал Гафуров Муин. آفرین. موین غفورов نماینده جمهوری تاجیکستان توانست که پیروزی را به دست آورد. Я представляю участников. В красной форме Гафуров Муин, Таджикистан, кандидат в мастера спорта. В синей форме Абильдашев Абзал, Казахстан, мастер спорта. دوستان عزیز، даври ниҳоӣ аст. вазни 62 кило. موین غفورов با پیراهن سرخ و رقیبی او از جمهوری قزاقستان در دور نهایی. دوستان عزیز، باید ابراز نماید که این چمپیونات جهان است و امروز باعث افتخار است که موین غفورov نماینده جمهوری تاجیکستان در وزن 62 کیلو توانست که راحت به دور نهایی را پیدا کند. در رشته سامبوی محاربوی موین غفورov با پیراهن سرخ با رقیب قزاق خویش مبارزه میبرد. در اینجا موین غفورov بینه برداشت. آفرین. Активность красных. بله. بارا استفاده برد. خیلی خوب. احسن. چمپیون جهان در رشته سامبوی محاربوی موین غفورov. احسن. آفرین. مقام قهرمان جهان را در رشته سامبوی محاربوی میان بزرگسالان موین غفورov به دست آورد. В этом поединке досрочную победу болевым приемом за минуту 36 секунд одержал Гафуров Муин, Таджикистан. حالا یک مدال طلا وارد کردید به خزینه ورزشکاران جمهوری تاجیکستان. این نخستین مدال طلا در رشته سامبوی محاربوی موین غفورov. И первое место в весовой категории до 62 килограммов завоевал представитель Таджикистана بله، او چمپیون شد. چمپیون جهان آید به سامبوی محاربوی. مهم است همه یعنی بزرگسالان. هرچند او جوان است و خیلی امکانیت ها را در پیش دارد. خود را بالیده حس میکند و بالافشانی پرچم کشور را مقصد اساسی خویش گذاشته است. مادر وطن را مقدس دانسته تلاش بهر آن دارد تا گشته و برگشته نامبردار تاجیکستان باشد. آخر افتخار وطنداری همین است. زحمت و نهایت آبروی تاجیکستان در عرصه جهان. ما باشیم در این جاده به موین فتح قله های بلند ورزشی را تمنا داریم. موین جان چمپیون نامد به جهان، ستاره بگیردی تو ماهی آسمان. هر باره در آمدی تو در میدان، پشتت ندید زمین لبت گشت خندان. ما مردم تاجیک بفخریم هممان، چون مثل بزرگی عالی سامان. 1100 ساله شوی باز بگردی تو جوان. موین جان من خدا سرش در آسمان برداره. همه وقت من آرزو دارم که نامبردار تاجیکستان شو، نامبردار وطن دولت ما شو، نامبردار ملت شو. همه وقت سر موین جان در آسمان باشه میخواهم که همه دولت ما ملت با شهرهای بیرون تاجیکستان میبرایه. ملت ما را هم بیرق تاجیکستان بالا برداره، سر بابا بی در آسمانه. اما از خوردی خیلی خواهش داشتم که جای اول رو اشغال کنم و مهنت کردم. از خوردی مهنت کردم، با ورزش مشغول شدم. اما وقتی که من مشق میرفتم، یاد زل میکردم، می اومدم و چمپیونای جهانی را میدم، خیلی خرسند میشدم.